توسان ايڏي ته دل ٿي وئي آ. اسان جو ڀاء ضمير حسين ڀٽي صاحب پي ايم سي نوابشاهه کان ۽ پوئٽ اسان جو ڀاء مير مگسي صاحب ۽ ڊاڪٽر عقيل عباسي صاحب انهن جو به هي ٽاپ موسٽ فيوريٽ گيت آهي انهن دوستن جي نانء به اهو گيت. توسان ايڏي ته دل ٿي وئي آ. مون چريائپ جي حد ڪئي آ. تنهنجو درشن روز صبح جو سوير ڪندو آهيان. تنهنجي شهر جي پاسي ڏي به نه پير ڪندو آهيان. هو تنهنجي شهر جي پاسي ڏي به نه پير ڪندو آهيان. توسان ايڏي ته دل ٿي وئي آ. مان چريائپ جي حد ڪئي آ. تنهنجو درشن روز صبح جو سوير ڪندو آهيان. تنهنجي شهر جي پاسي. تنهنجي پاسي ڏي به نه پير ڪندو آهيان. تنهنجي شهر جي پاسي ڏي به نه پير ڪندو آهيان. مون کان رت گهرندا مان نه ڪندم سمجهي ٿا وڃن. هاء هاء. تنهنجو قسم ڏئي مون کان ماڻهو فائدا وٺي ٿا وڃن. مون کان رت گهرندا مان نه ڪندم سمجهي ٿا وڃن. هاء هاء سائين. وٺ ڀلا. تنهنجو قسم ڏئي مون کان ماڻهو فائدا وٺي ٿا وڃن. او تنهنجي نانء تي دشمن سان به خير ڪندو آهيان. تنهنجي شهر جي پاسي ڏي به نه پير ڪندو آهيان. هي مصرعو وري هڪ دفعو ٻيهر سائين سڌير سائين جي نالي آهي. ڇا؟ مون کان رت گهرندا مان نه ڪندم سمجهي ٿا وڃن. تنهنجو قسم ڏئي مون کان ماڻهو فائدا وٺي ٿا وڃن. او تنهنجي نانء تي. تنهنجي نانء تي دشمن سان به ڪندو مان. تنهنجي نانء سان دشمن سان به خير ڪندو آهيان. تنهنجي شهر جي پاسي ڏي به نه پير ڪندو آهيان. مان ته پرينء جي پاسي ڏي به نه پير ڪندو آهيان. ڪو جواب نه ڏيندو آ مان جنهن سان ڳالهايان. ڪو جواب نه ڏيندو آ مان جنهن سان ڳالهايان. تنهنجي سر ماريو آ نه ته مان پاڻ اهي ڇا آهيان. او مان ته يار به پنهنجا جوان دلير ڪندو آهيان. مان ته دادو جي پاسي ڏي به نه پير ڪندو آهيان. او تنهنجي شهر جي پاسي ڏي به نه پير ڪندو آهيان. ادا سڌير سائين جي نانء هي زبردست گيت. پر اسان جا جيڪي پرين آهن اسان پنهنجي پرين جي نالي لاء ڪيون. سڀني تنهنجي شهر جي پاسي ڏي. هر عاشق کي هر عاشق کي پنهنجو محبوب مٺو آهي. هي ادا ذوالفقار جيڪو لکيو آهي هي توهان سڀني جي نالي آهي گيت ۽ هي توهان سڀني جي زبان ئي جيڪو آهي. اصل ۾ مان هڪڙي ڪوشش ڪندو آهيان ته شاعري جڏهن به ڪجي نه ته اهڙي ڪوشش ڪري ڳالهه لکجي جيڪا سڀني کي وڻي معنيٰ وڏي عمر واري کي به وڻي، نوجوان کي به وڻي، ۽ فيملي کي به وڻي، فيملي سان گڏ ويهي ماڻهو ان کي ڏسي معنيٰ ٻڌي به سگهجي. ماڻهو رستي ۾ پنهنجي فيملي سان وڃي ٿو، رستي ۾ گاڏيء ۾ ڪٿي به ته معنيٰ اهو اها شيء هلائجي، اهو گيت هلي ته ان ۾ ڪا اهڙي ڳالهه نه هجي جتي معنيٰ پاڻ ئي اسان شرمندا ٿي وڃون ته يار هي ڪيئن ٻڌئون. سو اها هڪڙي ڪوشش هوندي آهي ڀاء جنسار. ۽ وري توهان جهڙن دوستن سان جيڏي مهل ڪم ڪيون ٿا ته وري اوڏي مهل شاعريء جو هونء ئي ٿورو اسان جو ڪانسيپٽ چينج ٿي وڃي ٿو. ڇو جو هر آرٽسٽ جو هڪڙو پنهنجو مزاج هوندو آهي ۽ اسان ته اهو ئي سکيو آهي هن وقت تائين سنڌ جي الحمدلله سڀني آرٽسٽن سان گڏ ڪم ڪيو آهي پوء اها هڪڙي شيء سکي آهي ته هر آرٽسٽ جي پنهنجي مزاج جي مطابق هڪڙو ڪم ڪرڻو پوندو آهي لکڻو پوندو آهي. اصل ڳالهه اها آهي آرٽسٽ کي جج ڪري لکڻ. جج ڪري لکڻ ۽ ان جي پرستارن کي ذهن ۾ رکي لکڻ اهو هڪڙو الله سائين جو شڪر مان ادا ڪندو آهيان ته الله سائين هڪڙو اسان ۾ ڪجهه شاعرن کي اها الله سائين ڏات ڏني آهي يا ڏانء ڏنو آهي يا عقل ڏنو آهي ته هو مان مقصد آهي آرٽسٽ جي معيار ۽ ان جي پنهنجو مزاج مطابق ڪم ڪندا آهيون ۽ اها الحمدلله اسان سان به رب راضي آهي ته ڪوشش ڪندا آهيون ته ان ۾ جيڪي جيڪو جهڙي آرٽسٽ جو مزاج هجي ان جي حساب سان ان کي ڪم ڪري ڏيون ۽ الحمدلله سنڌ وارن کي اها هڪڙي منهنجي مان ته هڪڙو بار بار سلام ڪندو آهيان ته مطلب اسان جي سليڪشن جو انهن کي انتظار هوندو آهي ته يار هي جيڪا سليڪشن ٿيندي آهي هن ۾ ڪا نه ڪا اهڙي شيء هوندي آهي ڪو نه ڪو اهڙو گيت ضرور هوندو آهي اسان جو جيڪو انهن جي پسند جو معنيٰ هڪڙو سبب بڻجي ويندو آهي الحمدلله جيئن ادا جو هڪڙو گيت هليو منٿ ڪريس نه ڪوئي سو الحمدلله ڏسو اسان معنيٰ هڪڙي جينين ڪلاسيڪل سنگر کي عوامي هڪڙي رنگ ۾ آڻڻ جي ڪوشش ٿا ڪيون ۽ عوام ڏسو نه ڪائي به ماڻهو محنت ڪري ٿو پبلڪ جي لاء ٿو ڪري راڳ هڪڙي خوشي ڏيڻ آهي راڳ ڳايو ويندو آهي ماڻهن کي خوش ڪرڻ جي لاء، ماڻهن جي طبيعتن کي خوش ڪرڻ جي لاء، ماڻهن کي انٽرٽين ڪرڻ جي لاء، ماڻهن تائين خوشيء جي معنيٰ هڪڙي ماحول ۾ هڪڙو پيغام پهچائڻ جي لاء ۽ ان راڳ کي ايترو سولو ڪري ڳائجي منهنجي حساب سان ۽ ان شاعري جي سليڪشن ايتري سولي هجڻ کپي جو اسان جا ماڻهو ان کي جلدي پڪ ڪري وٺن، ان کي سمجهي وٺن ۽ پوء ان تي عمل ڪن يا ان تي خوشيء جو اظهار ڪن. اها هڪڙي منهنجي مطلب هڪڙي ڪوشش رهندي آهي ۽ اهو ئي ادا کان به اسان چاهيون ٿا ته جيڪو عوامي ٿورو رنگ آهي پنهنجي رنگ کي به قائم رکندا اچن ۽ عوامي رنگ کي به تاڪه ماڻهو سمجهن ته جنسار ڇا آهي. جنسار ڇا ٿو ڳالهائي، ڇا ٿو چوڻ چاهي. اسان جا ڏسو تان وڏا وڏا جيڪي به آرٽسٽ آهن جيڪي اسان جي استاد شمن علي جي ڳالهه ڪنداسين ته ڏسو هن سڄي زندگي ڪيڏي هڪڙي سولي ٻولي ڳالهائي آهي ڳائي آهي پنهنجي آواز ۾ ۽ اها اڄ تائين سنڌ جي ٻار ٻار کي ياد آهي الحمدلله اهو ئي هڪڙو سلسلو آهي جيڪو اسان ادا جنسار سان به کڻي هلنداسين انشاء الله ۽ سٺن سٺن شاعرن کي ٻين به عوامي شاعرن کي پنهنجي البم ۾ شامل رکنداسين. انشاء الله تعالي سڀ دوست گڏ هونداسين. انشاء الله انشاء الله لک ٿورا اوهان سڀني جا. لک ٿورا سڀني جا وڏي مهرباني. لک ٿورا.